حضرت سید عبدالعزیز المعروف حکے وارو بابا جو 43 عرس مبارک کوٹ غلام احمد لگ جمڑاؤ موری تے انتہائی عقیدت احترام سے ملایا ہو. عرس مبارک کی شروعات ضلع چیئرمین میرپور خاص میر انور علی خان ڈالپور صاحب درگاہ تے چادر چاڑے کئی. ان موقع تے درگاہ جو گادی نشین سید ایاز حسین شاہ، سید افتخار حسین شاہ، سید سہیل حسین شاہ، سید عرفان حسین شاہ، سید فرحان حسین شاہ، سید شکیل حسین شاہ، پی پی تعلقہ صدر حاجی محمد رفیق بھرگڑی، سٹی چیئرمین عابد حسین قائم خانی سمیت سیاسی سماجی اخبارن، صحافین، شاعرن، ادیبن، عقیدت مندن وڈے انگ میں شرکت کئی. ان موقع تے بارن لائے مختلف قسم جا سرکس، موت جو خوہ، راندیگن جا دکان سنگاریا ویا. میلے دوران مل جا پن زبردست مقابلہ تھیا، راگ رنگ جی پن محفل تھی گزری. مل کے مقابلن میں کھٹیندڑن کے انعامن سے نوازیو ویو. ان موقع تے ڈسٹرکٹ چیئرمین میر انور علی خان ٹالپور صاحب میڈیا سے گالائیندے چیو تے امر جت، امر ٹی وی اور غلام احمد.